अब मैं फ़र्क़ सानी से हकम हज़रात से गुजारिश करता हूँ कि अपनी नशिस्तगाह पर तशरीफ़ ले आएँ। मुअज़्ज़ज़ हाज़िरीन, इस महफ़िल क़िराअत के आखिरी मुसाहिम के तौर पर दर्जे तख़स्सुस फ़ी तजवीद वल क़िराअत के एक तालिब इल्म मौलवी मुस्तफ़ा चंपारनी को दावत देता हूँ कि वो आएँ और बरिवायत अबुल हारिस अनिल इमाम अली अल किसाई मिन तरीक़ अल बगदादी मिन किताब शातिबिया किताब अज़ीज़ की तिलावत फरमाएँ। शुरू कीजिए। أنا أقرأ برواية أبي الحارث عن الإمام كسائي من طريق زيد بن علي وعن البطي وعن محمد بن يحيى البغدادي من كتاب الشاطبية والتيسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقي إلا تذكرة لمن يخشى. تنزيلا ممن خلق الأرض والسماوات العلي الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. الله لا إله إلا هو له الأسماء
إذ رئي نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا فلما أتيها نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك. نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك إنك نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك إنك بالوادي المقدس طوى. ما شاء الله. نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك. إنك بالوادي المقدس طوى. وأنا اخترتك فاستمع لما يوحى إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني.
إن الساعة آتية أكاد أخفيها لتجزي كل نفس بما تسعى فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردي فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردي وما تلك بيمينك يا موسى قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى قال ألقها يا موسى فألقيها فإذا هي حية تسعى قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى واضمم يدك إلى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى لنريك من آياتنا الكبرى ما شاء الله. اذهب إلى فرعون إنه طغى قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني واحلل عقدة من لساني يفقه قولي قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني
واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي هارون أخي اشدد به أزري وأشركه في أمري كي نسبحك كثيرا ونذكرك كثيرا إنك كنت بنا بصيرا. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا ينادون لمقت الله أكبر من مقتكم أنفسكم إذ تدعون إلى الإيمان فتكفرون. قالوا ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل. ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم والكتاب المبين. إنا جعلناه قرآنا عربيا لعلكم تعقلون. وإنه في أم الكتاب لدينا لعلي حكيم. أفنضرب عنكم الذكر صفحا إن كنتم قوما مسرفين. وكم أرسلنا من نبي في الأولين وما يأتيهم من نبي إلا كانوا به يستهزئون. فأهلكنا أشد منهم بطشا ومضي مثل الأولين. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم. الذي جعل لكم الأرض مهدا وجعل لكم فيها سبلا لعلكم تهتدون. والذي نزل من السماء ماء بقدر فأنشرنا به بلدة ميتا كذلك تخرجون. صدق الله العظيم.
قرأ بها الشاذبي على النفزي، وقرأ على بن غلام الفرس، وقرأ على أبي داود سليمان بن نجاح، وقرأ على الداني، وقرأ الداني بها على الشيخ أبي الفتح فارس بن أحمد الفارسي، وقرأ على زيد بن علي، وقرأ على بطي، وقرأ على محمد بن يحيى البغدادي، وقرأ على أبي الحارث، وقرأ على إمام كسائي رحمه الله تعالى. माशाअल्लाह भाई, बहुत अच्छा इनाम तुम्हें मिला है। इसका ऐलान तो वहाँ करेंगे कारी रिजवान साहब या कारी सईद साहब करेंगे। इनके दोस्त ने, मौलवी फरहान ने इनको इनाम दिया है, मगर ये ऐलान कर दो। लो हाथ में ले वो ऐलान करवाओ। जी, फरहान आछौदी की तरफ से मौसूल को ये इनाम मौसूल पहुंचा है, मौसूल आकर हासिल कर लें। भाई उसमें जो लिखा है वो तो ना जी, मैंने तुम्हें दिया ऐलान करने के लिए। जी, ये किताब है जिसका नाम है इज़्दिवाजी ज़िंदगी की सुनहरे उसूल। अल्लाह ताला मौसू को इस दीवाजी ज़िंदगी की हकीकी मसरतों से माला माल फरमाए। माशाअल्लाह, अल्लाह ताला मौसू के हौसलों को मज़ीद बुलंद फरमाए और जैसा कि अब तक मशक़ में मुदावमत करते रहे हैं, आइंदा भी तौफ़ीक अता फरमाएँ। वाक़या ये है कि मौसू इस फ़न शरीफ के हुसूल के लिए मुसलसल मेहनत करते रहे हैं। मशक़ को उन्होंने अपना ओढ़ना बिछोना बना लिया है। मज़ीद बरा हज़रत अक़दस क़ारी अहमदुल्लाह साहब दामत बरकातुहुम की खिदमत को लाजिम पकड़े रखा है और उलमा ने लिखा है, जिसने किसी साहिब फ़न को लाजिम पकड़ लिया वो एक दिन कामयाब होकर रहेगा। अज़ीज़ मौसूब के लिए मुख्तलिफ़ इत्र की शीशियाँ, पैकेट और कुल 950 रुपये मौसूल हुए हैं। आकर अपना इनाम हासिल कर लें। मौलवी तनवीर की जानिब से मौलवी मुस्तफ़ा चंपारानी और अब्दुल्ला कंथाया को 500 रुपये मौसूल हुए हैं।